السلام علیکم۔ ماشاءاللہ، زبردست دکان پچ کتا ٹیلے، ہاں؟ ہاں، دگہ چالیں۔ شر کتا اے سلیم سرا نا، اے ٹیل نہ بتا چی مئی نزدیکا۔ ادا پیسر ٹرانسپورٹ یا؟ او۔ ٹرانسپورٹ۔ او۔ ٹرانسپورٹ بعد کباڑی والا دکان۔ او۔ ہاں، زبردست یار، شر کتا تو مئے پدا سنگتی براتی مردمی ہے۔ ہر وقت ما کاں انشاءاللہ ہمدا ٹیل مان کنے نا۔ آئل و رسی؟ او۔ ہاں، زبردست یار۔ تو بلائیں کاری کتا، بلے سر یک گپ بگوشاں۔ تو 5 کلدار چہ بازار ریٹ لیٹر یا کم کن۔ کم کن تی گراک شتر کایاں نا۔ فائدہ زیادہ چہ مزور ہے۔ کم کم 5 کلدار کم کن لیٹر سرا۔ انشاءاللہ مئے ہر سنگتے براتے آ ما گوشے ہمدا کایاں۔ او۔ ٹائم ہے، او گراک ٹائم نا۔ او اے بولان والا درو کایاں نا۔ اے بولان والا ادا اشتاتگاں اے شیطون پہ چے نہ رواں نا۔ شاں 5 کلدار لیٹر سر کم کنو، غریب واسطہ 5 کلدار باز ہیں۔ ہاں، ڈیزل ہوں، ہاں۔ سلامت بات ہے، گڑا ما ادا اتکا ٹیلے مان کنا، ما چارے دکان ترا گونے منی واسطہ لیٹر ٹیل بیار گوڑا۔ زبردست بھائی۔